ئەسسالامۇئەلەيكۇم قېرىنداشلار. بۈگۈن يەنە چىقىپ قالدۇق سىلەرنىڭ ئالدىڭلارغا. بەزەندە خاپا خەۋەر، بەزەندە خوش خەۋەر بولغاندا چىقىمىز. ئەمدى 100% دەرىجىلىك خوش خەۋەرمۇ ئەمەس. لېكىن بىز ئۈچۈن ئېيتقاندا ناھايىتى زور بىر بۆسۈش، بىر ھالقىش، بىر دەۋر يارىتىش، بىر دەۋر كەلدى. مەسىلەن، ئالدى بىلەن ئامېرىكا كونگرېسسى سېناتورلىرى بىز توغرىلىق قانۇن ماقۇللىدى. يىللار بىز مۇشۇ قانۇن ماقۇللاش توغرىلىق نۇرغۇن يول ماڭغان. لېكىن بىز يېزىپ قويغان بولسىمۇ، كونگرېسلار بۇنىڭغا تەييار بولمىغان. بۇ قېتىم ئامېرىكىدا مۇشۇ قانۇن ماقۇللاش ئارقىلىق ئەنگلىيەدە، پۈتۈن دۇنيادا بىزنىڭ مەسىلىمىز يەنە قايتىدىن دۇنيانىڭ سىياسىي تەرتىپىگە، كۈن تەرتىپىگە كىردى. بۇ نېمە دېگەن ۋاقتىدا، بىزنىڭ ئاجايىپلىقىمىزدىن، بىزنىڭ ئاسمان ئۈستۈن، يەرنى ئۈستۈن قىلىۋەتكەنلىكىمىزدىن ئەمەس. ۋەتەندە ئۆلۈۋاتقان 7-ئاينىڭ 5-ىدىن تارتىپ، ئاشۇ ئىلى ۋەقەسىدىن تارتىپ، بولۇپمۇ مۇشۇ 7-ئاينىڭ 5 ۋەقەدە قىيا چىيادا ئۆلۈۋاتقان ئاياللار ئۇيغۇر مەسىلىسىنى بىرلا دۇنيا قىلدى. خىتاينىڭ قىرغىنچىلىقى، ئارقىدىن خىتاينىڭ لاگېر، تۈرمە، تۇتقۇن قىلىش، ئۇيغۇرلارغا بولغان قىرغىنچىلىقى، خىتاي ئۆزى ئۇيغۇر خەلقىنىڭ پۈتۈن دۇنيا دىققىتىنى چېكىدىغان ھالەتتە قىرغىن قىلىش بىلەن ئۇيغۇرلارنى دۇنيالاشتۇردى. خىتاي بىزنى قىرىپ تۈگىتىمىز دەپ ئويلاپ ئاشۇنداق قىلدى. لېكىن بۇنىڭغا ياراتقان ئاللا، جانابى ئاللا يول بەرمىدى. ھازىر ئەمدى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ئامېرىكىدىن كېيىن قانۇن ماقۇللىغاندىن كېيىن، دۇنياۋى، پۈتۈن دۇنيانىڭ بىر تەرەپ قىلىشقا تېگىشلىك بىر ۋەتەن، دۆلەت، بىر تەرەپ قىلىشقا تېگىشلىك بىر مىللەت بولدۇق بىز، ئۇيغۇرلار. ئۇيغۇرلارنى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ كىشىلىك ھوقۇق كومىتېتىنىڭ، نېمە خانىم، سىلەر، مىچېل بارچېلەت خانىم ئېلان قىلدى، ئۆز پېنسىيەگە چىقىش ئالدىدا ئېلان قىلىپ بەردى. ھەرگىزمۇ ئېلان قىلمايمەن دەپ ئارقىغا تارتىپ، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى نۇرغۇن سەۋەبلەر بىلەن، لېكىن ئامېرىكىنىڭ بېسىمى بىلەن، شۇ ماركو روبىيونىڭ قىلغان گەپلىرى، ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرىنىڭ قىلغان گەپلىرى، ئاقساراينىڭ قىلغان گەپلىرى، بۇلارنىڭ بېسىمى ئارقىلىق ئاخىر پېنسىيەگە چىقىشقا بىر دەقىقە قالغاندا ئېلان قىلدى. گەرچە ئېلان قىلغان بۇ رېپورتتا ئاجايىپ قاتتىق مىللىي قىرغىنچىلىق قىلغان گەپلەر ياكى ھازىر قىرغىن قىلىۋاتقانلىقى، بۇ ئىنسانىيەتكە قارىتىلغان جىنايەت ئىكەنلىكى ئېنىق يېزىلمىغان بولسىمۇ، بىزنى قىرغىن قىلغانلىقى، مىليون ئادەمنى بىر تەرەپ قىلغانلىقى، بۇ مەسىلىلەر ئوتتۇرىغا قويۇلغان. ھەم يەنە مۇشۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ بىخەتەرلىك كومىتېتىنىڭ يەنە تەكشۈرۈپ بىر تەرەپ قىلىشىغا تاپشۇرۇلغان. دېمەك، بۇ مەسىلە داۋاملىق داۋاملىشىدۇ دېگەن گەپ. ئەمدى ئۇيغۇر مەسىلىسى پۈتۈن دۇنيا، پۈتۈن دۇنيانىڭ بىر تەرەپ قىلىدىغان مەسىلىسى، دۇنيانىڭ تىنچلىقى بىلەن زىچ باغلانغان مەسىلە بولدى بىزنىڭ مەسىلىمىز. شۇڭا ھازىر بىز بۇنى ئەمدى ناھايىتى رەھمەت ئېيتىمىز بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ۋە مۇشۇ دۇنيادىكى بىز كۆڭۈل بۆلۈۋاتقانلارغا. بەك ئەپسۇس، مىللىي قىرغىنچىلىق ۋە ئىنسانىيەتكە قىلغان جىنايەت بىزنىڭ ۋەتىنىمىزدە سادىر بولاۋاتقاندىكىن بۇ جۈملىنى ئىشلىتىش كېرەكتى. ھەم مۇشۇ جۈملىلەر قېلىپ قاپتۇ. بەك ئەپسۇس بولسىمۇ، بۇنىڭدىن كېيىن بۇنى تېخىمۇ ئىلگىرىلىگەن ۋاقتىدا تەكشۈرۈش جەريانىدا ئىشلىتە. ئەمدى قېرىنداشلار، بىز نېمىگە تەييار؟ مۇشۇنداق ۋاقىتتا ھەممىمىز ھازىر قىزىپ كەتتۇق. ۋاي، مۇشۇنداق بىرلەشكەن دۆلەت. لېكىن بىزنىڭ ۋەتەندە نېمە بولاۋاتىدۇ؟ ۋەتەندە ئۆي-ئۆيدىن ئۇيغۇرلارنىڭ ئۆلۈكىنى ئۆلۈك توشۇيدىغان ماشىنا ئاچىقىپ، ئاچتىن ئۆلگەن قېرىنداشلىرىمىزنى ئاچىقىپ كۆيدۈرۈۋاتىدۇ، قېرىنداشلار. خىتاي توپىلاڭدا توغاي تۇتۇشقا ئۇستا، ئۆزۈڭلار بىلىسىلەر. ھوشىمىزنى يوقىتىپ قويمايلى. بۇ پېتىم كېتىدۇ، بىز قېرىنداشلىرىمىزنى مۇشۇ پەيتتە، پۈتۈن دۇنيانىڭ بىزگە دىققىتىنى چېكىۋاتقان ۋاقتىدا، بىزنىڭ ئەكېتىۋاتقان قىزلىرىمىزنى، قىزنىڭ سۆزلىگەن سۆزىنى ئاڭلىدىڭلار. مەن سىلەرگە مۇشۇ تېلېفون ئارقىلىق ھەر بىرسىنى بىردىن كۆرسەتمەكچى ئىدىم. مەن بىردىن كۆرسىتەي دېسەم، مېنىڭ ئېكراندا كۆرسىتىدىغان ئېكران بىر نەرسەم يوق ئارقامدا. مۇشۇ تېلېفوندا مەن ھازىر كۆرسىتەي سىلەرگە. بىر قىزىمىز دەپتۇ، مېنى ھازىر ئېلىپ ماڭدى. خوش، ھايات قايتىپ كېلىشىم مۇمكىن ياكى قايتىپ كەلمەسلىكىم مۇمكىن. مەن غايىب بولىمەن دەپ سۆزلەپتۇ. يەنە بىر قىزىمىز دەپتۇ، نېمە دەپتۇ؟ مېنى مۇشۇ نېمىنىڭكى ھازىر ئۆيۈمدە ھەممە نەرسەم بار، بىر بالام بىلەن ئىنسان يوق بىر بىنانىڭ ئىچىگە ئەكىرىپ قويدى. مەن نېمە بولاۋاتىمەن؟ دەپتۇ. ئاشۇنداق ئەكېتىۋاتقان، ئاشۇنداق ئۆلتۈرۈۋاتقان، ئاندىكىن ئاچلىقتىن 22 كۈن، 23 كۈن بولغان ۋاقىتتا ئۈچ بالىسى بىلەن، بەش بالىسى بىلەن ئاچلىقتىن بالىلىرى ئېتىكىدە ئۆلگەن بىر ئائىلە ۋىدېئوغا چىقىپ سۆزلەپتۇ. بەش بالىسىنى قۇچاقلاپ ئۆلۈپتۇ، قېرىنداشلار. يەنە ئۇنىڭ سىرتىدا قېرىنداشلار، يەنە بىزنىڭ نېمە دەپتۇ؟ بىزنىڭ ماۋۇ قېرىنداشلىرىمىز بالىسىنى قۇچاقلاپ ئۆلگەن ئاياللاردىن باشقا، چېدىر تىككەن يەردە يىغلاۋاتقان بالىلارنى كۆرۈپ بېقىڭلار. قانداق يىغلاۋاتىدۇ؟ 3 كۈنگە بەش تال نان بەردۇق دەپ ئۆزى سۆزلەپتۇ رادىيودا. شۆھرەت ھوشۇر بېرىپتۇ، جېنىم قېرىنداشلار. رادىيو فرى ئەيجادە ئۆزى سۆزلەپتۇ. ئۆزى سۆزلەپ بېرىپتۇ. ھەم مانىڭغا قاراڭلار. ئۇنىڭدىن باشقا قېرىنداشلار، ھازىر سىلى قۇتۇلدۇرۇۋالىدىغان، قۇتۇلدۇرمىساڭلا بولمايدىغان ھالەتتە تۇرۇۋاتقان پۈتۈن ھەممىمىز ھەرىكەتكە ئۆتىدىغان ۋاقتىمىز نېمىشقا كەلمىدى؟ كېلىپ ئېشىپ كەتتى. نەچچە كۈندىن ياقى بىز ناھايىتى سۇس قارىدۇق بۇ مەسىلىگە. ئۇ دۆلەتكە يۈگۈرۈپ، بۇ دۆلەتكە يۈگۈرۈپ، بىزنىڭ ھازىر ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرىنىڭ ئالدىدا بىزنىڭ خەلقىمىز. ئايال نېمە دەپتۇ كۆردۈڭلارمۇ؟ ئۈچ بالامنى، بەش بالامنى ئاچ قورسىقىم ئېچىپ كەتتى، بالىلىرىم يەيدىغان نەرسە يوق، يەنە 3 كۈن، 2 كۈن مۇشۇنداق تاماق ئەكىرىپ بەرمىسەڭ، دېرىزىدىن بالام بىلەن، بەش بالام بىلەن ئۆزۈمنى ئېتىمەن، ئېتىپ ئۆلتۈرىمەن دەپتۇ. شىخەنزىدىكى خىتاي نېمە دەپتۇ؟ بىر خىتاي ئىچى ئاغرىپ كېتىپ، بەش بالىسى بار ئايال، ئاشۇ ئاللانىڭ بالىنىڭ ئاچتىن ئۆلۈش ئالدىدا ئاز تولا كىچىككىنە بىر يېمەكنى بېرىپ، بىر خىتاي نالە قىلىپ كېتىپتۇ، قېرىنداشلار. ۋىدېئولارنى كۆرۈڭلار، قېرىنداشلار، ئۆيۈڭلارگە ئەكىرىپ كۆرۈڭلار. يۇتۇب، يۇتۇبتا، تېلېۋىزور، تېلېۋىزوردا دۇنيانىڭ ھەممە يېرىدە ۋەتەندىكىلەرنىڭ يىغلاپ، بىزگە مۇشۇنداق تەلمۈرۈپ تۇرغان ۋىدېئولىرى چىقىپتۇ. مەن سىلەرگە ۋىدېئونى كۆرسىتەلمەيمەن. بۈگۈن پىدائىينىڭكىدە مەن سىلەر بىلەن ناھايىتى ئوچۇق سۆھبەت ئۆتكۈزمەكچىدىم. بىر نەرسە بۇزۇلۇپ قاپتۇ، بىزنىڭ بىر نېمىمىز بۇزۇلۇپ قېلىپ، سۆزلىيەلمەي قالدىم. قېرىنداشلار، ھەممىمىز ئورنىمىزدىن دەس تۇرايلى. ھەممىمىز ئۆزىمىز تۇرۇۋاتقان ھۆكۈمەتنىڭ تاشقى ئىشلار مىنىستىرىگە بېرەيلى. دېدىمغۇ، 10دىن ھەر كۈنى بەشتىن نامايىشقا بۆلۈنۈپ، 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 بۆلۈنۈپ چىقايلى. بولۇپمۇ پۈتۈن دۇنيا بويىچە مۇخبىرلارنى قوزغاڭلار. مەن يەنە دېدىم، يەنە دېدىم، يەنە دەيمەن. مۇخبىرلارنى قوزغاڭلار، ما ئىشنى ئوڭلاش ئۈچۈن. تاپقان يەردە مۇخبىرلارغا ئېسىلىپ، مۇخبىرلار كۇلۇبىدا، مۇخبىرلار كۇلۇبى بولمىسا، بىر ئۆينى ئېلىپ، پۈتۈن مۇخبىرلارغا ئۇقتۇرۇش قىلىپ، مۇخبىرلارغا سۆزلەڭلار، بولغان ۋەقەنى چىقارغان ۋىدېئولارنى مۇخبىرلارغا كۆرسىتىڭلار، قېرىنداشلار. مۇخبىرلارغا ئاشۇ ۋىدېئونى كۆرسىتىپ، ما ئۇيغۇرلارنى ھازىر كېسەل دەپ ئۆيگە سولاپ، لاگېردا ئۆلتۈرگەننى لاگېردا ئۆلتۈرۈپ، قېلىپ قالغانلارنى لاگېرغا ئېلىپ قېلىپ، لاگېرغا كىرمىگەنلەرنى، لاگېردىن چىققانلارنى ئاچلىقتىن ئۆلتۈرۈپ، ھازىر قىرىۋەتمەكچى ئۇيغۇرلارنى خىتاي ھۆكۈمىتى، خىتاي بىزنى مۇشۇنداق قىلماقچى. بىزنى قۇتۇلدۇرۇۋېتىڭلار. نارەسىدە بالىلىرىمىزنى قۇتۇلدۇرۇۋېلىڭلار. ئاتا-ئانىلارنى، قىزلارنى، ما ئىچ ئەزايىنى ئېلىش ئۈچۈن ئادەم يوق يەرگە ئەكېتىۋاتقان، چېدىرلارغا ئەكېتىۋاتقان قېرىنداشلىرىمىزنى قۇتۇلدۇرۇپ قېلىڭلار دەپ بۇ دۇنياغا ۋارقىراڭلار، قېرىنداشلار. بىز كونگرېسكىمۇ كىرىۋاتىمىز، سەنئەتكىمۇ كىرىۋاتىمىز. شۇنداقلا كىرىپ چىقىپ كەتسەك ھېساب ئەمەس. شۇنداقلا كىرىپلا رەسىمگە چۈشۈپ چىقىپ كەتسەك ھېساب ئەمەس، قېرىنداشلار. يىغىنغا بېرىپ ئولتۇراپلا رەسىمگە چۈشسەك ھېساب ئەمەس. نەتىجىلەر بولۇۋاتىدۇ. پۈتۈن تەشكىلاتلار كىشىلىك ھوقۇق. بىزنىڭ ھازىر نېمىگە كەلدى؟ كىشىلىك ھوقۇق تەشكىلاتلار بىلەن بىرلىشىپ، بىزنىڭ بلىنكېن ئەپەندىم ئاشۇلارنىڭ نېمىسى بويىچە باياناتنى ئېلان قىلدى، دۇنياغا بايانات ئېلان قىلدى. بىزنىڭ تەشكىلاتلار ئىش قىلىۋاتىدۇ، قىلمايۋاتىدۇ ئەمەس. قىلىۋاتىدۇ. يېتەرلىك ئەمەس، چۈنكى بۇ كۈچ ئاجىز كېلىپ قالدى. خەلق ئورنۇڭلاردىن دەس تۇرۇڭلار. ھازىر دەۋا كىشىلىك ھوقۇقتىنمۇ ئادەتتىكى گەپ قىلىشتىن ئۆتۈپ كەتتى. ئەمدى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا بۇ باياناتنى ئېلان قىلغان ئىكەن، بۇ رېپورتنى ئېلان قىلغان ئىكەن. ئەمدى ئۇيغۇرنى قويۇپ بەر دېگەن ئىكەن، ئامېرىكا قانۇننى ماقۇللىغان ئىكەن، خىتاي بىزنى توختىماي ئۆلتۈرگەن ئىكەن. ئەمدى بىزنىڭ داۋا سىياسىي داۋا. ئەمدى سىياسىي تەرتىپكە ئۆتۈش كېرەك. ئەمدى بىز پەقەت خىتاي بىزدىن چىقىۋەتمىسە ھايات قالمايدىغانلىقىمىزنى دۇنياغا چۈشەندۈرىدىغان ۋاقتىمىز كەلدى. چۈشەندۈرۈشتىن بۇرۇن بىز نېمە قىلىمىز دېگەن ۋاقىتتا، ھازىر ئەۋۋال مەيلى مۇشۇ غۇلجىدا بولسۇن، ئۆي-ئۆيلەردىن ئۆيلىرىنى ھەم چېقىپ خەقنىڭكى، ھەم تالاغا چىقىپ، ھەم خەقلەرنى ئەكىرىپ سولاۋاتقان ئىشنى ئارقىمۇ ئارقا قولىمىزدىن كەلگەن مۇخبىرلار يىغىنى، ئۆزىمىز تۇرۇۋاتقان يەردىكى پارلامېنت بولۇپمۇ، چەت ئەللىكلەر يەنە قايتۇرۇپ، قايتۇرۇپ ماڭا بىر نەچچىسى دېدى. چەت ئەل تىلىدا مەنبەلەر ئاز بىز ئاڭلايدىغان دەپ. ئەي، بىزنىڭ قېرىنداشلار، ئۇيغۇرلار، ما ئامېرىكىدىكى قېرىنداشلار، گېرمانىيەدىكى قېرىنداشلار، ياۋروپادىكى قېرىنداشلار، ئاۋسترالىيەدىكى قېرىنداشلار، كانادادىكى قېرىنداشلار، تۈركىيەدىكى قېرىنداشلار، روسىيەدىكى قېرىنداشلار، رۇسچە تىل بىلىدىغانلار، مۇشۇ ۋەتەندىن چىققان ۋىدېئولارنىڭ ھەممىسىنى رۇسچە تەرجىمە قىلىپ قويۇۋېتىڭلار. سىلەر سىياسەتكە ئارىلاشمايدىغان، نامايىشقا چىقالمايدىغان، ئاتا-ئاناڭلارنى ئايايدىغان، ئۆزەڭلار ئايايدىغانلار، مەخپىي ئولتۇرۇپ تىلىڭلار بىلەن بولسىمۇ، ماۋۇ خىتايدىن چىقىرىۋاتقان ئۇيغۇرلارنىڭ ۋىدېئولىرىنى تەرجىمە قىلىپ، ئۆزەڭلار قورقساڭلار بىزگە ئەۋەتىپ بېرىڭلار، بۇنى ماڭا ئەۋەتىپ بېرىڭلار. مەن ئۆزەمنىڭ نامىدا بۇنى تارقىتىپ بېرىمەن. سىلەرنىڭ ۋەزىپەڭلار نامايىشقا چىقمايدىغانلارنىڭ مۇشۇ ۋىدېئولارنى تەرجىمە قىلىپ ئىنگلىزچە قويۇپ بېرىش. ھەر دۆلەتتە تۇرۇۋاتقان ئۇيغۇرلار ئۆزى تۇرۇۋاتقان دۆلەتنىڭ تىلىدا ۋىدېئولارنى تەرجىمە قىلىپ قويۇش ھەم ھەر دۆلەتتىكى ئۇيغۇرلار ئۆزى تۇرۇۋاتقان دۆلەتلەرگە ياش بالىلىرى، قىزلىرى، ئوقۇغۇچىلار چىقىپ، ئۇيغۇرلارنىڭ ھازىرقى لاگېردىن قالغان ئۇيغۇرلارنى ئەكىرىپ، قانداق ئۆلتۈرۈۋاتقانلىقىنى قۇتۇلدۇرۇۋېلىش ھەققىدە دۇنياغا توختىماي ياشلار سۆزلەپ مۇراجىئەت قىلىش. ۋىدېئو ۋىدېئودا، ئاخبارات ئاخباراتتا، فېيسبۇك فېيسبۇكتا، تىۋىتتېر تىۋىتتېردا، يۇتۇب يۇتۇبتا، ھەممە يەردە سۆزلەڭلار. جېنىم پەرزەنتلىرىم، سىلەر تىل بىلىسىلەر، ئىنگلىزچە تىل بىلىدىغانلار، خىتايچە تىل بىلىدىغانلار، ئورۇسچە تىل بىلىدىغانلار، پۈتۈن ئۆزەڭلار تۇرۇۋاتقان دۆلەتنىڭ تىلى بىلەن تەرجىمە قىلىپ قويۇڭلار. ئىنقىلاب دېگەن مۇشۇ، شۇ، مۇشۇنداق قىلغان ۋاقتىدا بىز دۇنيانى قوزغاپ قۇتۇلدۇرالايمىز. ئانىڭدىن قالغىنى بەشتىن 10دىن ھەر بىر ھاكىمىيەتنىڭ ئالدىدا نامايىشنى ھەر كۈنى ئاشۇ لوزۇنكىغا، ئاشۇ ئەكىرىپ كەتكەن، لاگېردىن ئېشىپ قالغان، لاگېردىن ئاشقان ھايات قالغانلارنى ئۆيگە سولاپ ئاچلىقتىن ئۆلتۈرۈۋاتسا سىرتقا قويۇپ بەر. كېسەل سەۋەبى بىلەن مەقسەتلىك سولىغانلارنى سىرتقا قويۇپ بەر دەپ لوزۇنكىغا يېزىپ، كوچا-كوچىلەردە تۇرۇڭلار قېرىنداشلار. تەشۋىق ۋاراق تارقىتىڭلار. بىز مانىڭغا دۇنياۋى ھەرىكەتكە كېتەيلى. چۈنكى تەشكىلاتلار ئىش قىلىۋاتىدۇ، يېتىشەلمىدى. بۇلارنىڭ قىلىدىغان ئىشى جىقكەن. بىز ئۆزىمىز، يەنە تەشكىلاتلار، مۇخبىرلار يىغىنىنى ئېچىڭلار. سىلەرنىڭ قولۇڭلاردا ھوقۇق بولغاندىكىن، مۇخبىرلار كۇلۇبىنى ئالساڭلار 1000 دوللارغا بېرىدۇ. ھەر بىر دۆلەتتە مۇخبىرلار كۇلۇبى يوق دۆلەتلەردە بىر زالنى ئېلىپ، پۈتۈن مۇخبىرلارغا خەۋەر قىلىپ چاقىرىپ، 10 مۇخبىر كەلسە يېزىپ، خەلقئارالاشتۇرۇش دېگەن ماشۇ شۇ. شۇڭا مەن بۈگۈن يەنە چىقىپ نېمىشقا چاقىرىق قىلدىم؟ تېخى تۈنۈگۈن، بۈگۈن كېلىۋاتقان خەۋەرلەرگە قاراپ چاقىرىق قىلدىم. ما بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ما باياناتى بىلەن، ما چىقارغان ئۇقتۇرۇش، ما رېپورت بىلەن، خەق ھازىرلا ئەمدى ئۇيغۇرلار بىكار بولۇپ كەتكەن ئوخشايدۇ دەپ، بىز ما نېمە بىلەن مالىمان بولۇپ قالغان ۋاقتىدا خىتاي ئايەردە ئادەملەرنى ئۆلتۈرۈۋەرمىسۇن، سەگەك بولسۇن دەپ مەن سىلەرنىڭ ئالدىڭلارغا يەنە چىقىۋاتىمەن. قېرىنداشلار، قوزغىلىڭلار. ۋەتەندىكى ھازىر يېمەك-ئىچمەكلىرىنى بەرمەي ئاچلىقتىن ئۆلتۈرۈۋاتقان، كېسەل دەپ سولانغان قېرىنداشلىرىمىزنى، لاگېردا قېلىپ قالغان قېرىنداشلىرىمىزنى ۋە تۈرمىگە مۇددەتسىز مۇددەتلىك كەسكەن گۇناھسىز قېرىنداشلىرىمىزنى، ئەرزان قۇل قېرىنداشلىرىمىزنى قۇتۇلدۇرۇش ئۈچۈن دۇنيادا يەنە بىر قوزغىلاڭ كۆتۈرۈڭلار. ياشلار، بالىلار، ئانىلار، مەيلى ئورتا ئاسىيا، مەيلى تۈركىيە، مەيلى ياۋروپا ۋە سىياسەتچى تەشكىلاتلار، ھەممىڭلار قولنى قول تۇتۇپ، مانى جىددىي قۇتقۇزۇڭلار. ئەگەر مۇشۇ قېتىم نۇرغۇن ئادەم ئۆلۈپ كېتىپ قۇتۇلدۇرماي، ئۇنى دەپ، بۇنى دەپ، ئۇ يەر بۇ يەردە رەسىم چۈشۈپ ئۆتەپ كېتىدىغان بولساق، ئۇ ۋاقتىدا خەلقتىن بىز قۇتۇلالمايمىز، قېرىنداشلار. ھېلىمۇ ياخشى ئىش قىلىۋاتىسىلەر، دۇنيانىڭ ھەممە يېرىدە ھەرىكەت قىلىۋاتىسىلەر، ئۇنىڭغا رەھمەت. لېكىن مانى، خەلقىمىزنى مانى قۇتۇلدۇرماي، بۇ ياخشى ئىش بىلەن بىز خەلقتىن قۇتۇلالمايمىز. رەھمەت سىلەرگە.